4 5 مهينا بعد مقابلا ڀلي جوڙي، 3 نمبر ٺاهوڪي جوڙي، ست مقابلا اتي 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 ها ڪم جي مري اتي ها اڳي نه لڳندا، نه لڳندا، نه نه چاڏيا، نه نه لڳندا۔ هوڏا غفور نه لڳندا۔ پهلوان غفور چاڏيو جانور مقابلو ڪندا، سخت مقابلو۔ هبائس هيڏانهن افضل خان چانڊيو، ٻئي نمبر گومل مقابلو ڪري سائين صادق علي شاهه۔ جان من مڱيو غفور مقابلو ڪر، غفور ۽ جان من مل ڪر۔ مڱيو ۽ چانڊيو، ٽئين نمبر ڀلي جوڙي ملن جو حساب۔ پهلوان بادل ڪاريگر بادل مير سنئي مل ڪونه پوء ٿي جالو وارا پوء پيا ڪن۔ جيڪا کي هٿ ڪرڻا آهن قاسم جو ڇا آهي؟ اڃا پويون ملو کونجو۔ سخت مقابلو، پهلوان مڱيو ۽ چانڊيو، چانڊيو مڱيو، مقابلو جاري آهي۔ واهه، مڱيو چانڊيو مقابلو جاري آهي۔ انشاء الله فيصلو ڪري۔ ٻئي ڀلا پهلوان، ٻئي ڀلا پهلوان۔ قابو ٿو مريو قابو۔ واهه، وري قابو ڪريو چانڊيي کي، قابو ٿيو۔ واهه واهه، پهلوان مڱيو، واهه، جانور مڱيو، مڱيو ماريو۔ رئيس مڃي جو مالڪ ۽ اميرن رئيس فهيم، فهيم اميرن غفور چانڊيي کي به انعام ڏيندا۔ چانڊيو ڀلو ملا ڪري ويو، هن کي به انعام۔ پهلوان راهه به ٽيگر، پهلوان راهه حسين ٽيگر ۽ پهلوان ملهار، ملهار شيدي مل پوئين مقابلو۔ سخت دور پهريون راهه ڀٽائي جو پاڙيسري آ ۽ ڀلو پهلوان آ۔ پهلوان راهه به ٽيگر جي واجو ماريو پهلوان ۽ ملهار شاهه علي شير مري، پهلوان سوڍو، سوڍو جوڻيجو ۽ چتر مري اسان جو شاگرد آ، ڀلو ڪمپيئر آ ۽ پهرين ڏينهن آئون دير سان ڊڪس ته هن چتر ملاکڙو ڪرايو ۽ انشاء الله وڏيرا محمد رفيق، عبدالعزيز ۽ چاچو سمن سڀئي انعام ڏيندا چتر مريء کي۔ هي اسان جو شاگرد آ ۽ ڀلو ڪمپيئر آ۔ پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه راهه وٺي ڪري انعام ڏيو. ۽ مدد محمد جوان سيڪريٽري ضلعو ۽ پهرين ڏينهن مل وٺي آيو۔ پهلوان مير حسن ڀنڀرو، پهلوان سائين اياز شاهه، وڏو غلام حسين خان فهيم ڳوٺ پلو فهيم جنهن انعام موڪليا 100۔ پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه عمل پوئين مقابلو سخت ۽ زور ٻيو۔ پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه ۽ فضل اڪبر ٿورو هولڊ ڪيو ۽ پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه۔ ادا علي شير ٿورو هيئن ٿيو۔ پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه ۽ پهلوان راء وغيره انعام ڏيو ۽ پهلوان سائين اياز شاهه۔ هي سڀ پويون ملون، پويون ملون ڪري وڃن، پوء وري ٻيو رائونڊ هلندو۔ سائين اياز شاهه ۽ پهلوان مير حسن ڀنڀرو، پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه، پهلوان مير حسن ۽ پهلوان سائين اياز شاهه، پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه بلا 1000۔ اويس علي خان، واهه اهو سائين، واهه سائين، واهه سائين اياز شاهه ڪراچي جو قلعو جو واهه۔ هلا چڪر چڪر گل ممبر مير حسن ڀنڀرو بهترين پهلوان آ ضلعي سانگهڙ جو ۽ ٻئي نمبر وارو سائين ڪراچي جو۔ ادا اهو عبدالقادر چانڊيو ۽ شاعر پهلوان مير حسن ڀنڀرو اسان جو فقير، او فقير مير حسن ڀنڀرو اسان جي ضلعي سانگهڙ جو قلعو آ، ڀلو پهلوان آ، ڀٽائي جو رواجي آ ۽ اڄ ٻئي ملون سائين اياز خان جو مالهيو آ ۽ مير حسن ڀنڀري کي انشاء الله آئون اميرن کي اپيل ڪندس ته مير حسن ڀنڀري۔ مير حسن ڀنڀرو ڀلو پهلوان ۽ چڪو لڳي نامو قبول ڪيو۔ عبدالقادر چانڊيو، مير حسن ڀنڀرو ٽاپ نمبر آ ضلعي سانگهڙ جو بهترين پهلوان آ مير حسن۔ مير حسن گيلانو، مير حسن ڀنڀرو ٽاپ نمبر آ. ادا کير جو انعام واقعي ڪونهي پر تون پهلوان رئيس سڏي رئيس سڏي ٿو پاڻ رئيس چوندو مون کان مير حسن انعام حاصل ڪر. انعام جو پهلوان چڪو لڳي قتل ڪرو عبدالقادر چانڊيو انعام جو پهلوان کي. ۽ سڀاڻ آخري ملهه هوندو پهلوان حنيف خاصخيلي. حميد خاصخيلي ۽ پهلوان هدايت اشڪمري. رئيس نياز علي خان ٿهيم صاحب جون مهربانيون جنهن انعام موڪليو آهي 200. بخش مري يارن جو يار آهي جنهن ملهه تيار ڪيا پاڻ پهلوان ملهن کي تيار پهلوان باقر مري سائين شوڪت شاهه اڃا گلبهار جي ملهه ڪوئي ڪونه ٿي آهي سخت مقابلو آهي. پهلوان کي انعام ڏيو، ملن جو قدر ڪيو ۽ مير صاحب بندرو جو سڀ انعام ڏيو. بندرو پنهنجي عزت ۽ پنهنجي سانگين جو ڀلو پهلوان آ. واه پهلوان بادل مري، بادل مري. گل ڦل گلان سان جهلڻ پهلوان مدد مقابلو ڪرڻ پهلوان بادل مري، بادل مري. واهه جو مقابلو بادل مري راهه وٺي ڪري چيو نه مل جتي کپي وٺي بڻايو پر سائين شوڪت صاحب ۽ پهلوان بادل مري. ڪير ڪنهن جي جا حالت آ. هيڙو سجڙو ملاح کڙو آ جا هي ڇا هو. هي اسان جي ئي تعلقي ۾ معنيٰ اها حالت آ. ٻئي پاسي قانون، مل، سڀ سڌا آهن. هي يتيم تعلقو اسان جو آ ٺاهيو آ. جڏهن عرس گهرايو جڏهن سڄي رات توهان پيا وڙهو. مل هڪ ڏسو ڇا. ميري مالڪ وٽ محمد رفيق فهيم ۽ جنهن انعام ڏنو آ مير حسن ڀنڀري کي 500 ۽ غلام رسول خان کيريو جنهن انعام ڏنو آ پهلوان مير حسن ڀنڀري کي 500 لالو عظيم خان پٺاڻ 200. انعام جو سائين اياز شاهه جو پهلوان بادل مري. ادا ڪريل مل خدا کي مڃو ڪپڙا پايو ڪريل مل ڪپڙا پايو خان پايو ٿو اڌ کان گهڻا مل علي جي فيصلو ڪيو مليو پهلوان بادل مري. شير علي جي 200 انعام ڏنو پهلوان کي پهلوان بادل مري. ها مري ها ها سائين ها مري. ڀلو مقابلو راء بدر سان ويتو ويندو پر پهلوان مقابلو ڪري پهلوان بادل ها مري ها واه مري ۽ پهلوان سائين واه جو مقابلو آ. پهلوان بادل مري ۽ پهلوان سائين شوڪت صاحب. سخت مقابلو واه واه پهلوان بادل ڍولڻ ملو سائين ادا پهلوان پهلوان شيدي نعيم شيدي نعيم شيدي ۽ ويس واه واه ويس واه پهلوان ويس واه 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 پهلوان شيدي واه شيدي ماريو سخت مقابلو ۽ تاريخ ۾ بالم مير عبدالقادر چانڊيو عبدالقادر چانڊيو بالم تاريخ لا هن پهلوان علي حسن بروهي ۽ پهلوان گلبهار بنگلو پهلوان مير خديجه مليا 500. پهلوان گلبهار بنگلو خان محمد شورو خان محمد شورو ۽ پهلوان گلبهار بنگلو مير فهيم جو بلا 500. جيڪو چريو سائين صادقن سان مقابلو ڪندو. ڀلي گوليا، پهلوان گلبهار ببرو ۽ پهلوان خان محمد شورو شورو ۽ پهلوان ببرو ڀلي گول. هن مير سنگهه نام جو سائين آيا سارو ڪجهه ڪيو. واه واه شورو اڳنا وارا. واه پهلوان ببرو اڳنا بچل. ببرو ۽ شورو سخت مقابلو آ. ٻئي ڀلا پهلوان. ببرو شورو. ڀنڀرو ٻئي ٽاپ تي ملن بلا 500 سخت مقابلو ٻين پهلوان جو ها لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي هٿ. رئيس محمد حنيف کوسو ۽ رئيس علي علو خان کوسو، پهلوان شورو ۽ پهلوان گلبهار ڀنڀرو، خان شورو، پهلوان خان محمد شورو ۽ پهلوان گلبهار ڀنڀرو. وي ڪمبراڻي او هيڏا ريڊي وي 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 پهلوان شورو ۽ پهلوان ڀنڀرو ۽ مقابلو سخت آ، خان محمد شورو ۽ پهلوان گلبهار ڀنڀرو. اها پوئين مهل آ، ها بلا مير ڇهين مهل 500. پهلوان شورو ۽ پهلوان گلبهار ڀنڀرو. اڙي ويچ وي او ڏيڏري. پهلوان شورو ۽ پهلوان ڀنڀرو، گلبهار ڀنڀرو ۽ پهلوان خان محمد شورو. پهلوان شورو ۽ پهلوان ڀنڀرو. ان کي پڙهڻ جو ٽيم آ پر مسڪين آ ڇا ڪري ان يتيم کي سڏ ڏنو پهلوان. ها قابو آ پهلوان قابو ٿيو قابو ٿيو ڀنڀرو گاٺو جاري آ قابو ٿيو ها. سخت مقابلو ڀلي مقابلو با شورو ۽ پهلوان ڀلي جوڙي مقابلو جوڙي قابو ٿيا ٿيو ڀلي قابو سخت مقابلو پهلوان شورو بمبرو شورو بمبرو شورو ۽ بمبرو ٻئي ڀلا پهلوان ٻئي نوجوان ٻئي ڪاريگر پهلوان ڀلو مقابلو هلو پوء ويو واهه واهه قابو ٿيو ڀلي قابو واهه قابو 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 ٿيو قابو ٿيو قابو هڪڙو مت مل ڪرايو واهه واهه جو مقابلو واهه واهه پهلوان گل بهار بندوال واهه بندوال اهو پهلوان بندو لڳي تاڙي بندي جي لاء لڳي ها واهه واهه پهلوان ازرق واهه واهه پهلوان واهه سيدي پهلوان ٿورو هيئن ٿيو هيئن ٿيو پهلوان ٿورو هيئن ٿيو هيئن ٿيو پهلوان. ته مهتاب خان ٿهيم مون کي هار وڌو ۽ اسان جي عزت جو لائق اسان جو وڏو آهي سائين جانب علي صاحب مان پنهنجو هار سائين کي پرايان ٿو ان جي لاء هڪڙي ڀرپور تاڙي وڄي لڳي تاڙي ائين نه توهان کي قسم آهي سائين قاسم جا زور سان تاڙي لڳي لڳي تاڙي لڳي تاڙي نعري حيدري واه اها آهي هڪڙي عزت سائين اسان جو ڪپتان اڳواڻ سائين جانب علي صاحب. پهلوان جان محمد مڱريو ۽ پهلوان سخت مقابلو آهي. الهه بخش مري مڱريو ۽ مري ڀلي جوڙي آهي. مير خان انعام ڏنا 500 گلبهار بندگ پر راهه مون کي غير سکي ته پهلوان مدد علي ببر بعد مقابلو جان من مڱريو سخت مقابلو آ قابو ٿيو قابو ٿيو بعد مقابلو آ پهلوان مڱريو مري فيصلو آ مڱريو ڪٿان ۾ تون خطري واري ملون قابو ٿيو مري آ واه واه سهڻا. سخت مقابلو سيد ۽ پهلوان ببرو ڀلي جوڙي چانڊيو عبدالقادر کي ڏاندو مدد علي ببرو قدر ڪيو انعام ڏيو پهلوان کي سخت مقابلو ڀلي جوڙي ڀلي جوڙي بهترين جوڙي آ. ڀلو مقابلو آ. قابو ٿا بهترين جوڙي آ پهلوان گلبهار بمبرو سائين صادق علي صاحب ڀلي جوڙي آ. انسانن جي جوڙي تي دل به ٿي ويندو. هن چانڊيي کي انعام ڏيو قدر ڪيو مدد علي بمبرو انعام ڏيو پهلوان کي. گلبهار ڀنڀرو سائين صادق علي شاهه سائين جانب شاهه جو فرزند آ. سائين جانب شاهه اسان جي ضلعي جو صدر آ، اسان جو ڪمان آ، ان جو فرزند آ نوجوان سائين صادق علي شاهه ۽ گلبهار ڀنڀرو، هيڏا سائين اياز شاهه، عبدالغني سوٽي. پر ٻئي نوجوان آهيو، سائين جانب شاهه جو چوڻ آ ته ٻئي نوجوان آهيو، ها فيصلو ڪريو. ها وڙهي پون، مل نصيب ئي آ. پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان سائين صادق علي شاهه، پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان سائين صادق علي شاهه، پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان سائين صادق علي شاهه، پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان سائين صادق علي شاهه. واهه! اهو پهلوان سائين صادق علي شاهه جي واهه جو ماريو پهلوان گلبهار ڀنڀري کي تياري ڪري رزاق شيدي. پهلوان رزاق شيدي ۽ پهلوان سائين اياز شاهه، پهلوان سائين اياز شاهه ڪراچي ۽ رزاق شيدي ضلعو ٺٽو، ڳوٺ ول غلام الله. پهلوان رزاق شيدي ۽ پهلوان سائين اياز شاهه، بادل مري ۽ پهلوان غني شيدي، پهلوان سائين اياز شاهه ۽ ڪراچي ۽ رزاق شيدي ضلعو ٺٽو. آ شاهه گجا آ واه سائين واه. اهو سائين کي وڏي ٽڪر هئي. ٻاڻ وٺڻو آ رڳو ڍڳو ڍور کپائي. تعلقي جي پڇڙي وئي باقي منڍي بچي. پهلوان سائين صادق علي شاهه گلبهار ڀنڀرو اها تمام ڀلي جوڙي آ. پهلوان سائين صادق علي شاهه ۽ پهلوان گلبهار ڀنڀرو مل پوري مقابلو سخت زور ٻيو. سائين کي گلبهار ڀنڀرو به نوجوان آ ۽ سائين اسان کي مهاڻو ڇا ٿيو گل به سائين صادق علي شاهه ۽ پهلوان گلبهار ڀنڀرو. عمل پوئين مقابلو سخت. سخت مقابلو آ پر سائين صادق علي. واهه جو مقابلو آ. واهه جو مقابلو آ پهلوان گلبهار ڀنڀرو. ۽ پهلوان سائين صادق علي شاهه ڪابيتا ٺاهه واه واه بمبرا واه واه گلبهار بمبرا واه اعلان گلبهار کي قدر ڪري سخت مقابلو پهلوان پهلوان سائين اياز شاهه سائين اياز شاهه ۽ پهلوان شيدي ڍولن ملوکاڻي بجلي سخت مقابلو ۽ گلبهار بندي کي انعام ڏيو ائين نه ڪيو دوست ڀلو پهلوان ۽ گلبهار سخت مقابلو سائين اياز شاهه سائين اياز شاهه سخت مقابلو سائين اياز شاهه پهلوان ڀلو چورا واه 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 سائين واه لڳاتار سائين جي لاء سائين بس سائين صاحب. ۽ گلبهار ها گلبهار ها ڀمرو بادل کي انعام ڏيو بادل بادل کي انعام ڏيو هن کي ڀاڻ وٺڻو آ مال هن ٻوڏ ۾ مري ويو آ هن جو سائين هوشيار ٿي ڀمرا هوشيار ٿي سائين صادق علي شاهه بلان ٿو ڪري سائين اياز شاهه ڪراچي الجهي ويو پهلوان سائين اياز شاهه ۽ پهلوان گلبهار ڀنڀرو مامو هونئن ابو جا پر ڀاڻي جو سياڻو ڪيئن ڦاٿو پهلوان سائين اياز شاهه ۽ پهلوان گلبهار ڀنڀرو ڪراچي ۽ سانگهڙ پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه بادل کي انعام ڏيو. پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه ڪراچي ۽ سانگهڙ پهلوان گلبهار لڳاتاري پهلوان گلبهار ڀنڀرو ۽ پهلوان سائين پهلوان گلبهار ڀنڀرو. ۽ پهلوان سائين اياز شاهه ضلعو ٺٽو ۽ ضلعو سانگهڙ. واه واه پهلوان بنڌرا واه واه سيد واه. واه لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي نعره حيدري. بادل مري تون ڪارڊ به چيڪ ڪري آ. بلوان گلبار ڀنگرو ۽ بلوان سائين سائين اياز شاهه ڪراچي ۽ سانگهڙ. ادا اها مهل مير حسن فيصلو ڪري. مير حسن جمعدار خدا کي حاضر ناظر سمجهي فيصلو ڪر. گلبار ڀنگرو ۽ بلوان سائين اياز شاهه بلوان سائين اياز شاهه واه سائين واه بيٺي بيٺي ٻچي ڦاسائي آ واه سائين واه سائين اياز شاهه ۽ گلبار ڀنڀرو واه واه لڳي تاڙي وڏا زور من زور. پهلوان گلبار ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه ڪراچي وارو. چوٿين ڀيري 50 رپيا لنگر يا گلاب گلاب گلبار ڀنگري ۾ 50 رپيا لڳا چوٿين ڀيري هي لنگر پار ڪري ويا. پهلوان سائين اياز شاهه ۽ پهلوان گلبار ڀنگرو ۽ پهلوان سائين اياز شاهه. لڳي تاڙي ادا فيصلو حڪم آ سائين جانب شاهه سائين ضلعي جو اڳواڻ آ ته الاهي مقابلا ٿيا آهن ٽيم تمام اور آ ۽ توهان کي ٻن پاڻين جو ٽيم آ فيصلو ڪريو نه ته پوء وري سڀاڻ پهلوان گلبار ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه. هيڏا پهلوان ڍولو ۽ پهلوان لاچو. بجلي پهلوان اسماعيل مڱريو. پهلوان گلبار ڀنڀرو ۽ پهلوان واه سائين واه سائين تمام زوري آ سائين جي. ادا هٿ ڪڍندو پاڻي هڪڙو دانهن باقي. ادا گلبار. سائين به وڙهي پيو. چئين کي دسيو ٿو اڃا هڪڙو وڙهي ٿو. پهلوان سائين اياز شاهه ۽ پهلوان گلبار ڀنڀرو ۽ بجليء کي انعام ڏيو. بجليء جو قدر ڪيو. پهلوان گلبار ڀنڀرو ۽ پهلوان سائين اياز شاهه. واهه مقابلو آ سخت مقابلو قابو ٿي آ قابو آ قابو جو هٿ نڪري آ پر جهيڙو جهيڙي ۾ هٿ ڪار آ جهيڙي ۾ هٿ ڪار آ سخت مقابلو واه ادا پويان ويهي رهو پويان ويهي رهو قابو ٿي آ قابو ٿي آ پهلوان لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي ادا گلبار پهلوان گل لڳي تاڙي نعري حيدري.